دسته بايدي، والحمد لله الحبل خيم، بس الحمد لله انه الله سبحانه وتعالى باقينا بصحة وعافيه. طبعا هاي الجيران حوالي كلهم مهدمه نفس بيتي، واللي عمل هذا الامر كله طبعا هو النظام، يعني مع المدني وغير المدني، ما له علاقة، ما ميز لا مدني ولا غير مدني. وهذا كان بيتي مزخرفه بايدي، واشتغلت كل هالشغل هذا بايدي، فهذا بيت يعتبر بيت مقبول على غيري، غيري لسه مهدوم خالص. طبعا وما شفته من فترة طويلة، من 13 سنة أنا، وكل هاي الضيعة اليوم دخلت شافت بيوت وتفرجت، لكن خرابة يعني، بس الحمد لله على الصحة والعافية. طبعا وهذا حوشي كان جنينة مي وشجر زرعته بإيدي، كله كان أخضر، لكن كله راح، والحمد لله على كل حال. فاللي يشوفني بالخيم لا يفكر انه احنا خلقنا بالخيم، احنا اهل عز واهل كرم واهل جود، وهاي بيوتنا كانت معمرة، لكن الله كتب علينا هيك التهجير بخيم، والحمد لله على كل حال. طبعا واللي يسأل منو عمل ببيوتكم هيك، طبعا هذا السطح.